پیش گود مارنینگ جے این کے. نازیم السلام علیکم پروگرام گود مارننگ جی این کی کس اج کس نشستس مز تہ سائڈ نی بچن والن ہند استقبال تہ خیر مقدم وچ ونج ٹیم گود مارننگ جی این کی کی طرف رسرچ طرح مچ ومید تہ بارگاہ رب العالمین اس مز یس النافی و الزار چھو یعنی یس قادر چھو نفس تو نقصان اس پٹھی تہ تسنس بارگاہ اس مز یہی دعا کہ سن سری نقصان گسن اکس تسلی دار تو اکس پوش منس نفس مز تبدیل آمین یا رب العالمین خاص کر سو نقصان اس نقصان رات پیش آو اکس نار وارداتس مز یہ بہر قدلس مز تاریخی بازار مسجد بی کی شاپنگ کمپلیکس تو کی رہائشی مکان آو یم نار بز گئی یم سی سٹا نقصان گو الحمدللہ کان جینی نقصان ووت نہ کی تو پور شہر اس اضطرابش کیفیت اک کشیدگی ہز کیفیت اس ات کیفیت مز اس میں سیتی یم میزبان آز شی موجود خیر نندا تو تھی اس ٹریفک جام والے کیفیت مز السلام علیکم فشی مس کیا حالت اس پتہ میرے خیال سے یہ جب یہ نیوز آ گئی تھی لوگوں میں جیسے ہم لوگ کوپریٹو نہیں بن جاتے ہیں ہر ایک انسان اس دور میں رہ جاتا ہے کہ بغوسس گھر جلدی ادر دین ہمارے نیریٹو ایسا ہونا چاہیے کہ بغوسس مدد کرتی کہ میں ٹریفک جام میں تقریباً نیاز بھائی دو سے ڈھائی گھنٹے تک بیٹھا ہوا تھا اور اس بیچ ایمبولینسز بھی آئی کئی جگہ میں نے فائر اٹینڈنٹس کو بھی دیکھا جو موقع پہ نہیں پہنچ پائے جہاں تک کہ لوگوں کی شکایتیں بھی ہیں کہ فائر اٹینڈنٹس نے لگ بھگ ایک گھنٹے 25 منٹ کے بعد جس کی وجہ سے تقریباً دو درجن سے زیادہ جو مکان ہیں وہ خاکستر ہو گئے اخ چیز زبردست یہ پوائنٹ کہ تھی وچو اگر اس سور یہ نالم روڈ وچو ات من چھسن اکثر رانگ پارکنگ کر یم وچ جس فائر ٹینڈر پائکے تو سوش بڑ سپیس تے وان تس گئی سٹا جائے اسن تے مس وات نہ شو ایریا وقت لگا اوت تام ان کی وجہ سے تو وچو ناظرین کہ اگر اس کون جائے اتھے کہ گریڈ چھ تھوان دن کہ وچو کوتا بڑ نقصان ایک گسیت اگر یہ رات یہ نار شروع گو اجت بازار مسجد مز یہ کہ جلدی کنٹرول گسیت اگر فائر ٹینڈر جلدی واتن نو تین ات چھ مجبور تے وچ اوت تام واتن خبر جائے ہن ضرورت ات انفراسٹرکچرس مز یوتا جلدی نار سیت کرن چھو الحمدللہ تمن سٹا سٹا مبارک تاکہ کان جینی نقصان تو یہ گو نہ تبدیل اکس بڑس نار وردس مز کیا ہاں بالکل اور ہمارے لیے اس سے پہلے بھی ایک مسجد شریف میں آگ لگی تھی آج غازی بابا اور رہائشی مکان کا تو اکثر ہوتا رہتا ہے میرے خیال سے ایک بفر ہونا چاہیے ہمارے لیے اور جو انتظامیہ ہے ان کو بھی ایک روڈ میپ بنانے کی بہت زیادہ ضرورت ہے کیونکہ جیسے اللہ کا ایک فضل اور کرم ہے کہ جینی نقصان گونے کی ہمت اور صبر دے کہ یہ اس کو پھر سے دوبارہ سے ریبلڈ کریں گے ریبلڈ کریں گے ضرورت اس چیز کی ہے کہ اگر آئندہ سے فیوچر میں کبھی یہ ساری سے آ جائے تو ہمارا جو سسٹم ہے اس طریقے سے ہونا چاہیے اور ہمارے اندر کم نقصان شعور بس آسن کہ اس بچاؤ یہ جتنا بھی چاہے وہ ہمارے کم نقصان خریش اخ کا چوئی اخ پوائنٹ کہ اس کرو کوشش امی آئی انتظامات تھونے کی ہم سے کم خود کم نقصان دے کیازکہ کن کی بھی چکا ناگینی آفت سہلاب کی صورتس مز ستن بنی کی صورتس مز ستن یا یوت کا نار وردات پیش گسان تو یہ اخ حقیقت ماجد تو مگر بیاہ کت ضروری کہ ات ستھ کن کرو وی ٹیکل اخ گو کہ نقصان گو چونکہ مسجد شریف اس تو بی امہ برو اس بابا نصیب الدین غازی سو استانی آئی دن دونوں گئی نظر آتش یہ رکنسٹرکٹ کرنا ان دونوں چیزن اخ جذبتی پہلو لک کر پہل تو دن چند کر باقی چیز کران تو کر جلدی کنسٹرکٹ مگر اتھ کت اہم اہس رہائش گھر اتھ شاپنگ کمپلیکس سر تم کرا کم مدد
کیا اس شکتی کن برہ پکن سو جذبہ تھو اس پن مذہبی ادارن کن تھو چونکہ مذہبی ادارن من پرن پگہ شوہدار واز تو کرن مقتدی کرن جلدی جلدی تو مقتدی کرن مدد مگر یمن لوکن یمن عام لوکن نقصان گو تمن کس پوری نقصان تہذ داری تھی ناظرین اسی او موجب سے یہ اسی ات مس بہت اخ مختصر اخ کانسیپٹ اس ناظرین تہس خدمت من پیش کر سو سیلف ویلفیئر سسٹم بہبودی سسٹم یعنی خود پن ویلفیئر سسٹم سو گن عام بہبودی ادارے یہ یت مز یتیم نادارن مفلسن مدد کران مگر بیاکھ اکھ سسٹم واریہن جائن وچھنے سہ گو یہ ناظرین زہ پنس پانس مدد کران سہ گو اس کن کہ کن نت کن طریقہ اخ اکس ست جڑت مثال کے طور پر اس کن دفتر اس کن کاربار اس کن محل یا اس کن مسجد یہ مسجد یا یہ سرکل ہے اخ ویلفیئر سسٹم بن سہ ویلفیئر سسٹم گو اس کن ماجد سے اس کرو ہر رت معمولی اخ رقم پنچہ روپیہ ہاتھ روپیہ جمع اس رقم پہ کن تز خرچہ نا یا کن تعمیرس مز آس نا خرچہ آن بلکہ سہس رقم سہ رقم یہ صرف او موجود تھونے یم وز کھانا ناگہانی آفت یا کھانا کریٹ بمار تیت دود یت کثیر خرچہ لگان یت نبر پہ گھن تمہ وز کیا گا تمہ وز پہ ات کن مدد کران پانہ ون سمبراں پونسہ تمہ سی بور اخ نقصان کہ گڈنت یہ نفسیتی اک ذرا واتا امس انسانس کیازت وول نفر آمس تمہ وز ات دار سٹھا مشکل تو تمہ وز نفسیتی پہل دم کت یہ مدد کران وول اس مثال پہ نظر منگن ونکس مدتس روپیس دہ ساس وہ ساس پندہ ساس ممکن کہ مے آسن ونکس پونسہ کھین یا ممکن کہ تھی یسو مدد کرن امس شاپنگ کمپلیکس ولس امس نقصان گو یا امس دکاندارس یا امس ریلیجیو تہ آسن نا پونسہ تم کھت بہتر ذریعہ اس بنو اخ تیت سسٹم اسن پن مسجد کمیٹی چھ موجود اس مسجد کمیٹی ات مز کرو اس رت پتہ رت ہت ہت روپیہ جمع سہ ہت روپیہ آس نا کنسٹرکشنس تعمیرس یا کس نادرس یا کس مفلسس دن کی البتہ سہ ہت روپیہ آس گھان جمع لگاتار لگاتار یم وز اگر اموی ممبرو مز ات ویلفیئر سوسائٹی ممبر آن امو مز اگر کس کا نقصان ووت تک نقصانس پورے کرنے لگ سہ صحیح صحیح بالکل 100% آپ نے بالکل درست فرمایا تھا خوشحال بات یہ بھی ہے کہ آلریڈی محلہ کمیٹی آلریڈی محلہ کمیٹی صرف اخ چیز کر نادارن خاطر مفلسن خاطر یتیمن خاطر مدد تھا مگر اس پورے پانس خاطر تک سسٹم کرن ڈیولپ روپیہ ہاتھ سہ تمہیں فکری بیاکھ اخ زبردست چیز اس آج سہ گو کہ اس برہ پہ اس گھن محل پہ محل گھر پہ گھر اس دی ہاتھ روپیہ آج آٹو ڈیبٹ سسٹم پانے گی ڈیبٹ روپیہ سم کرنا تک ترنے فکری حس روپیہ ہاتھ ثنا سہ ترنے فکری روپیے دہ ساس وہ ساس سہ کت کن ثن جمع گھس اخ کثیر رقم یم کہ وجہ سی سوسائٹی ات پہ غور کر سٹھا ضرورت سن زٹھ وچان ونکس مسجد حلقہ دار اہل اقتدار یا ارباب اہل عقد تم کر ات چیز پہ غور تاکہ ان ولس وقت مز بن تم سوسائٹی مضبوط آم محکم آم اکس پہ مدد ہیکن بالکل انسان شاہ گدا سہ بڑ اخ فیل شاہ تو گدا کانسیپٹ میں یہ کال شاہ پہ صبح گدا امس گا یہ باور ام سرت کہ بہت پھہلو کس نش ات تو بہت منگ تمس مدد اگر وی ہند وز سہ فیلنگ یہ پونس میں پن مے وت وہ ور ات مز کنٹریبیوٹ کر بہت ام نش تل بہت مدد خیر موسم بالکل موسم موسم میں بھی دن بہ دن اضافہ بڑھتا جا رہا ہے گرمی میں آج بھی جو ہے موسم خوشگوار رہے گا لیکن گرم ہی رہے گا آج جو سری نگر میں درجہ حرارت ہے وہ دن کا زیادہ سے زیادہ 32 ڈگری سیلسیس ریکارڈ کیا گیا اور کل رات کا درجہ حرارت 18 ڈگری سیلسیس ریکارڈ کیا گیا ہے جمعہ میں بھی جو گرمی ہے اس میں بدتری اضافہ ہوتا جا رہا ہے آج دن کا زیادہ سے زیادہ درجہ حرارت 43 ڈگری سیلسیس ریکارڈ کیا گیا اور کل رات کا درجہ حرارت 31 ڈگری سیلسیس ریکارڈ کیا گیا ٹریفک کے حوالے سے ہم آپ کو بتا دیں آج جموں سری نگر قومی شاہراہ پر چھوٹی بڑی گاڑیوں کو دونوں اطراف سے چلنے کی اجازت دی گئی ہے ایس ایس جی روڈ پر چھوٹی گاڑیوں کو جہاں دونوں اطراف سے چلنے کی اجازت ہوگی وہیں مال بردار گاڑیوں کو سون مرگ سے کرگل کے لیے چلنے کی اجازت دی گئی ہے مغل روڈ پر بھی چھوٹی گاڑیوں کو دونوں اطراف سے چلنے کی اجازت دی گئی ہے ایچ ایم ویز یعنی مال بردار گاڑیاں جو 10 ٹائرز تک گاڑیاں ان کو پونچھ سے شوپیان کے لیے روانہ کیا جائے گا مزید اگر آپ سفر کا ارادہ رکھتے ہیں تو آپ جو ٹریفک کنٹرول یونٹ ہے ان کے نمبرات آپ کے اسکرین پر فلیش ہو رہے ہیں آپ ان پہ رابطہ قائم کریں یا جو ان کے سوشل میڈیا ہینڈلز ہیں ٹویٹر پہ ان کے جو اپڈیٹس ہیں کنٹینیوسلی آتے رہتے ہیں وہ چیک کر کے ہی سفر کے لیے روانہ ہوں
جی ماجی صاحب ماجی صاحب وہ وقت کہ اس پکنو پروگرام برو آج چھ اردہم ضلع آج چھ خاص دو سو خاص دو کیا چھ سو کرو اس کہ وقت گسی تو اس چھیر چونکہ از کہ مہمان چھ تم کرن تس خاص دو ہس پر از کات تہ تک خاص دو یس تمی خاطر تہ تم کسی انتظام اس من چھ از مز کبت حضرت علی پیش کرو تہ یہ من کبت علی ات اسن اس تقبل اسن اس قبول انشاءاللہ الرحمن گور بوزو تو چھ یہ من کبت حضرت علی تم پت کرو پروگرام تھو جاری تو سر
ناظرین ایک مرتبہ پھر آپ کا استقبال ہے، آپ دیکھ رہے ہیں اپنا من پسند بریک فاسٹ شو گڈ مارننگ جے این کے۔ آپ کو اندازہ ہو ہی چکا ہوگا اور جیسے نیاز بھائی بھی کہہ رہے تھے کہ آج کا دن 18 ذی الحج تاریخ میں ایک امپورٹنٹ دن ہے۔ آج ہم بات کریں گے امیر المومنین اور باب العلم اور ان کی تعلیمات کے حوالے سے، اور جو آج کے مہمان ہیں بنفس نفیس تشریف لا چکے ہیں، لیکن ابھی ہم رکتے ایک تجارتی وقفے کے لیے، وقفے کے اس پار آپ کی آج کے مہمان کے ساتھ ملاقات کرائیں گے۔ آپ دیکھتے رہیے گڈ مارننگ جے این کے۔ ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں، مہمان نوازی کے ذائقے میں، موسیقی کی کشش میں، اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے۔ خیبر سیمنٹ، دل سے بناؤ۔ ناظرین تو شوشان پروگرام گڈ مارننگ زین کی خین بائم روح تی عرض اس کران آج شو اردہیم زیل حج تی زیل حج اس شیب آنی نخ اسلامی تواریخ حضرت ابراہیم علیہ السلام سے پر شروع گسن ات یم اس حج کیم دو ہو اسی مارکان اس تیم گئی الحمدللہ آدھا تی خج یم صاحبان چی آزمین حج تیم ہے تیم گر کن تی واپس کوچ کرن گر کن تی آئی واپس تم اگر اخ واقعی فی یلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حج تل ودا کر تی تیم پس یل تیم مدینہ کن واپس کوچ کر تیم دو تی گو اخ واقعی اخ واقعی اس عز کی دو یعنی اردہ مزیل حج مقام گریر خم کی دو واقعی گو یت مز اخ مشہور تو مقبول تو معروف حدیث یس اس سیری ونان چلو من کن تو مولا فالی یعنی حضرت علی یم سن مولا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چو تسن مولا چو حضرت علی تی یہ سو حدیث یوجولی حدیث صحیح آسان یا سیائی ستا وچو اس ہر حدیث چی کتاب من موجود تامی علاوہ کی حدیث چو صحیح آسان صحیح اتنے کیا بلکہ تواتر سان یس حدیث ون یس حدیث اس روایت یہ کرنا سو تواتر حاصل چھو یت حدیث اس کہ حضرت یس مولا یت حضرت محمد صلی اللہ علیہ وسلم مولا شو تس چھو حضرت علی کرم اللہ تعالی چھو مولا اس کی دو یعنی یس غدیر خم چھو یہ واقعہ غدیر خم چھو امیچ تواریخی پس منظر امیچ اہمیت ام سید اسلامی تہذیب اس ام سید اسلامی تمدن اس اسلامی یس زندگی چھو سانی معاملاتن مز چھو زبردست اثر تو یہی اثر تو بی یس صاحب غدیر چھو صاحب غدیر خم چھو یمس خطر یم فضیلت تو امی علاوہ تی واریہ فضیلت وننی آئی تیم گئی حضرت مولا حضرت علی کرم اللہ تعالی وجہ تہن فضیلت تی کرو بیان امہ خطر سعادت مندی اس بے اک پھر مولانا مصطفیٰ مجلسی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ تہن سٹھا سٹھا استقبال تو بے شکر گزار سٹھا کہ رقم الفرصت آسن باوجود اس تھی بعض نعت دیوان تو تھی الحمد للہ کان تھا سنس نعتس تمہ خطر سٹھا سٹھا شکر گزار جناب بہت تہ شکر گزار واریا گڈ مارننگ جے این کے بہت ساری کھت شکر گزار کہ ہم وز وز کن سات بلان تاکہ لکن تین سو میسیج واتان کہ اس انسانیت میسیج انسانیت کت کرو کہ اس حجت الوداع آخری خطبہ استن یت مز انسانیت خطر سو میسیج کہ کہین کرہن کہین سفیدس پہ کہین عربی کہین اجمیس پہ تو کسی چھ کان سبقت حاصل صرف سبقت حاصل اگر تقوا شو پرہیزگار تو یم بھی پرہیزگارو مز اخ بوڑ پرہیزگار حضرت مولا حضرت علی کرم اللہ تعالی وجہ تو بیاکھ اک واقعہ ات دوران گسان واقعہ غدیر خم اس آز واقعہ گومت اردہم ذی الحجس پہ تو یہ تھی اخ محبت واقعہ یہ مودت واقعہ نفرت دور کرنک واقعہ اکس کثیر تعداد صحابن درمیان مولا علی سن مقام حضرت علی سن پر حضرت مولا علی واقعہ کیا چھو یہ واقعہ غدیر خم تو تفصیل سان تسری سان بوز اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین ولا عاقبۃ للمتقین وصلاۃ وسلام علی خیر خلقہ محمد و آل الطیبین الطاہرین اما بعد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الرسول بلغ ما انزل الیک من ربک
و ان لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس ان الله لا يهدي القوم الكافرين صدق الله العزيز عظیم وز سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گڈنس سپ شکر گزار گڈ مارننگ جی کی یم زن یت با برکت دوس پٹ اس دعوت دس بچس تمام عالم کائنات یت عید غدیر کس دوس پٹ پنہ طرف مبارک بدی پیش کر سلامت کیا جی یہ سہ دعا اس محبت شفقت پیار انسانیت درس اہل ایمان درمیان محبت محبت درس مطلب اس زن اس سانہ پٹ لاگو اس پہ ات پہ عمل کر توے کر میں سورہ مائدہ آیت نمبر 7-8 کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ آیت نازل گسان اتھی غدیر کس مقامس پہ واقعہ کیا آسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکوی تو آخری حج اتنا حجۃ الوداع کہ یم سات حج مکمل گسان یہ قدرتی یم سات رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم اعلان کری یم وری میں حجس گسان یہ آسان اردہم ذی الحج تو دہ ہجری مطلب دہم ہجری رسول اللہ صلی اللہ علیہ وسلم حجس کن نا کی ات ونان حجۃ الوداع تم باقی حج کر تم اکوی حج کورمت مگر یم سات بوزان مومن مسلمان بوزان یہ فخر پنہ جائے کہ آ یت ورس من نیرا پان رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم حجس فخر زون ساری تو درائے سری روایتن من اخ لچھ تو وہ ساس سواد لچھ سواد کی روایت اخ لچھ پنچ ساس روایت مختلف کیا فخر زنان اس کا قدم مبارکن پت پت پکو رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم اختلاف ہے شاید کثیر تعداد تم وقت تحت یہ آبادی واریہ کم اس تو ٹرانسپورٹ فیسلٹی اس نی کہین تم وز اخ لچھ سوار لچھ نفر جزاک اللہ جناب یہ کات کوشر پہ دہ ہجری آج 1445 تم لگو 1435 ہری آز گسان سازو سامان سبب تم جزاک اللہ تمہن چھو تہ پتہ ووٹ آسان باقی آسان یہ ٹیکنالوجی اس نی میڈیا اس نی کان چیز اس نی مگر تم سات نیارن پتہ یم سات یم اتت چھ واتان حج مکمل کرنے پتہ تمام مناسک کے حج سوری حال پتہ کیا گڈنتھی ہو مناسک کے حج حضرت ابراہیم علیہ السلام کیا کعبہ شریف تم بنومت تم ام پتہ دس اصلی شکل یہ زن قیامت تین سو دس رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم بخش اس ونک تام موجود ان شاء اللہ قیامت تین روز قیامت تین یہ کیاز کہ یہ خدائن پانہ وعدہ عرض چھم یم سات اتت و ات چراہی ات چراہی مطلب ثور وت اس تم مثال جنوب شمال مشرق مغرب اتت سب نیرن پن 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 علاقہ مگر ات دھی رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم واتان کیا تمو کلام کورمت توتان یت کل نا وحی اس وما ین تین ہوا ان ہوا الا وحی یوہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنہ زبان مبارک توتان کلام کورمت کی تم مطلب یہ کلام پر یعنی اتت و حکم آس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا ایو رسول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلگ پہنچا دے ما ان ضلع علیہ میں رب یہ خدا ودی کریم تم آلریڈی کت گم و ان لم تفعل اگر آپ یہ نہیں کرو گے ہما بلک تو رسالت رسالت گئی مکمل کیا یہ پیغام کیا رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ام برو آیت ان کم بیتون و ان ہم بیتون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو تہ سو ظہری وفات کر حالانکہ تم حیات النبی مگر تہ سو ظہری مگر پانس پہ تھو انتظام کرت و ان لم تفعل اگر آپ یہ نہیں کرو گے فما بلک تو رسالت ٹھیک رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم خاموشی اختیار کران کیا امس پتہ کہ سامع کم لکھ سہ زانان ظہر تہ سہ بتم تہ زانان تمس پتہ کم لکھ مے برہ کن تو یہ خاموشی کران تان آو جبریل امین علیہ السلام بی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا ونان واللہ یعصمک من الناس تو کرو اعلان یہ تہ کن واتان آمت تھی واتن سہ تہ مز وات لکو مز واتن سارے کہیں تہ ان اللہ لا یہدی القوم الکافرین خدا ون کریم کافر گو اس حق چھپائے اس حقیقت چھپائے کافر ونان تمس اس حق چھپائے یہ سو یوت کی
یس نہ کلمہ پھر نہ اس حق چھپائی سکت کر یمن چن ہدایت گسان یمس حق واضح گو گسہ جزاک اللہ تو چھنا قرآن ونا یہ پہ لاس پہ گا یمن ختم اللہ علیہ قلوب پشاوت ولحم عذاب عظیم یس مہر لگہ تمس گا کی رحمت العالمین صلی اللہ علیہ وسلم طویل خطبہ اتنا فرماوان یہ سوری بیان کران مے کیا کیا تروہ ویری ووت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مطلب خطبہ اخیر ذکر جزاک اللہ یہ اخری خطبہ یہ اتت فرماوان سکس حکم چھ یس نے تہ تم وات مطلب ہر کان مطلب درس دیتن انسانیت اس کت کن وات عبادت کت کن کریں باقی چیز کت کن کرن تعید کران سری صحابہ سری صحابہ دپان چھ مے تہند جانن پہ دسترس عرض کران یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تہد حکم چھ سار کھم ماشاء اللہ تم مطلب گو ساری سری مطلب یہ گوڑ کلیئر کران یہ کیا یہ آخری خطبہ یہ طویل خطبہ من ساری کھت طویل خطبہ یہ بدر کم پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان قرآن مجھ توحید ذکر پانچ تجی لٹہ آم گو توحید اس پران توحید مسلمان گوڈنچ نشانی بیچ عدل شرحن مقامات پہ عدل تہ مے بیان تہ کورم لکھ کر لبے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا قرآن چھنا بار بار یہ بالکل دمک رسالات پانچوجہن مقامات پہ ذکر قرآن مز بار بار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر بار بار وما ارسل داقا اللہ رحمت یتھے کن پریت کن جائیں پہ ونان نماز ذکر چتجن جائن قرآن مز چتجن مقامن پہ یتھے کن ام پہ روز چون جائن چون مقامات پہ روز ذکر تم مطلب پہ حج حج عمر بہن مقامات پہ تم مطلب گو ساری انسانس قیامس تین کریں ذکر کران قرآن مجھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سی دہراوان ات مر مطار کی قرآن گو نا یہ آئی گسان محل تو موقع پہ نازل یہ محل تو موقع آئے تک نازل گا اتر رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کرو پانس پہ ولایت کہ ولایت ساری کھت اہم اگر انسان راتس دہس عبادت کری اگر نمس ولایت مطلب اس ولی اس سرپرست آسان ام کر جمع ام سات لوگ دبل اتت وت کورن حکم مے آو جبریل امین علیہ السلام ام فرمو یہ لوکن برہ کن ورو اتی روزن پتہ ورو برہ کن پکن تو یہ گدیر کم مقام جائے ہوس اس خطبہ آخر ہو سوس مقام عرفات سو گم تک سی لوگ جمع اس تو پتہ گو یہ واقعہ عرفات ستی ون ستھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاہے شامی استن چاہے مدینہ یہ مدینہ اس گھن تم جناب پریت کن چاہے یمن کے شام کے عراقی کے ایران کے کن تنٹریز ہند اتنی نیرن ثور وات اتی کیا یہ ولایت پیغام وات پہ ات انتظام مگر ون گھس تھزر آس کی تم سپیکر کی تم تم چیز کی ممبر ضرورت رحمت العالمین صلی اللہ علیہ وسلم کور ووٹ کن پالن ہند ممبر کرنا جمع ورنہ ووٹ کن پالن ہند ممبر پہ نیو تشریف تر پہ کور طویل خطبہ اس میں تھی عرض کور کہ سور کی بس کوشش کر ناظرین سین نا یا سامعین مطلب یہ کم سے کم اگر یہ بوزن تو انسانیت درس اخ گا تو ان شاء اللہ اللہ تعالیٰ کنس تو کنس ہدایت کران گسان کامیاب ات مز تو سی گڈ مارننگ جے اینڈ کے تھی مقصد یم سارا فالن ہند ممبر بنو ام پہ یہ تشریف نوان ات تمام صحاب صوب آسان بڑ بڑ صحاب صوب حضرت عمر رضی اللہ تعالیٰ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ حضرت سلمان فارسی حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ حضرت ابو حریرا رضی اللہ تعالیٰ حضرت عمار یاسر رضی اللہ تعالیٰ تم مطلب گو اصحاب صحابی گئی اکھ لچھ تو وہ ساس یا اکھ لچھ پنچہ ساس صحابی تمس ونان اس دیدار کران رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پہ کیٹگری آ جزاک اللہ پہ کیٹگری کچھ بوٹ صحاب کچھ لکٹ تو مگر صحابی پہ یو بوٹ کن پالن ممبر کو بنو اور وہ طویل خطبہ ام پہ وون مے ہسا پانس پہ ولی بسی تو جانشین مقرر کر پہ سوری طویل ات کس بلان یہ ام پہ بلان یہ مولائی کائنات حضرت علی ابن نبی طالب علیہ السلام یہ امس تلان دست مبارکن پہ کیا یہ سہ موقع یہ اصل رکاون اس دل یسان کی مگر یہ تو جاری یہ کلام کنٹینیو یہ کلام مگر قطع کلامی کے لیے میں معافی چاہتا ہوں ایک مختصر سا وقفہ ہے آپ کی اجازت سے فارمیٹ معلوم ہی ناظرین یہ کت بات
معنی خیز کت بات کرن مولانا مصطفی مجلسی صوب یہ روز جیری یہ روز سری مگر گوڑ اخ مختصر وقف تیم پتر تھو یہ پروگرام جیری وچھان روز پروگرام گوڈ مارننگ جیل کی کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ دل سے بنا I have a dedicated relationship manager for personalized banking. آپ جانتے ہو میرا بینک کون ہے؟ مجھے بنا کوئی لانگ پروسیس کے آسانی سے ہوم لون مل گیا. آپ جانتے ہیں میرا بینک کون ہے؟ میں نے بنا بینک وزٹ کیے سیونگز اکاؤنٹ اوپن کر لیا. آپ جانتے ہو میرا بینک کون ہے؟ آپ جانتے ہیں ان سب کا بینک کون ہے؟ ایس بی آئی. جب ملے گی سالڈ بینک کی سالڈ بینکنگ تب شان سے آگے بڑھے گا انڈیا. کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ دل سے بنا. مرتبہ پھر آپ کا استقبال. آپ دیکھ رہے ہیں اپنا من پسند بریک فاسٹ شو گڈ مارننگ جے این کے. آج جو ہمارے خصوصی مہمان ہیں مولانا مصطفی مجلسی صاحب جو کہ ایک عالم دین ہیں ریلیجس سکالر ہیں. ہم اپنے مہمان سے جو گفتگو ہیں روشن گفتگو ہیں اس سلسلہ جاری رکھیں گے, لیکن پروگرام میں ابھی وقت آ چلا ہے اخبارات کی سرخیوں کا, اس کے بعد اس سلسلے کلام کو جاری رکھیں گے. میرے پاس ایک مقامی انگریزی روزنامہ اس سے خبر ہے, دراز کلین اپ ڈرائیو انسپائرز کنٹری وائڈ کنزرویشن, اسٹوڈنٹس ایکو بیریئرز, آرمی کولابریشن لیڈس ہمالین انوائرمنٹل ایفرٹ. اسی اخبار سے ہمارے خبر ہے, چیف سیکرٹری ایمفیسائزز ارجنٹ گلیشیئر ریسرچ ٹو میٹیگیٹ فلڈ رسک. جی جی, میرے ہاتھ میں اردو اخبار ہے. بحری قدل میں بیانک آتش زدگی, تاریخی بازار مسجد, چھ شاپنگ کمپلیکس اور 10 رہائشی مکان خاکستر, 8 اہلکار زخمی. ایک اور خبر اسی اخبار سے, حکومت بنانے کے لیے اکثریت جبکہ چلانے کے لیے اتفاق رائے ضروری, مودی. جی, اور ایک مقامی اردو روزنامہ اس سے خبر ہے, اعلیٰ تعلیم یافتہ نوجوانوں کے لیے جز وقتی روزگار کا اعلان. کشمیر ڈویژن کے ہائی اور ہائر سیکنڈری اسکولوں میں 748 اسامیوں کی بھرتی. اسی اخبار سے اور ایک خبر ہے, سمتاس آبی معاہدہ میں پیش رفت, پاک بھارت وفد غیر جانبدار ماہرین کے ساتھ کشتواڑ پہنچ گئے. جی جی, میرے ہاتھ میں اردو اخبار ایک مبارکبادی کی خبر یہ کہ عالمی دستکاری کونسل نے کیا سری نگر کو عالمی دستکاری شہر کے طور پر تسلیم. کامیابی ہمارے کاریگروں کی محنت اور غیر معمولی صلاحیتوں کا ثبوت ہے, لیفٹیننٹ گورنر منہوج سنہا. ہماری اور سے بھی ناظرین جو بھی دستکار بھائی ہیں, ہمارے کاریگر بھائی ہیں ہمارے, ان کو بہت بہت مبارکبادی ہو اس بات کی کہ انہوں نے ہمیشہ سے ہی ہمارے نام کو کشمیر کو روشن کیا. ہماری اور سے بھی بہت بہت مبارکباد. مجھے لگتا ہے نیاز بھائی اس اعزاز کے ساتھ ہمارے اوپر زیادہ ذمہ داری ہے, ایک بہت بڑی بہت بڑا اعزاز ہے. تو اب شاید انہوں جو ہمارا ہینڈی کرافٹس اور ہینڈ لوم ہے, شاید اللہ تعالیٰ کرے کہ اس کو اور اونچائیوں کو چلے. اور ایک مقامی انگریزی روزنامہ وی دی پیپل کے عنوان سے اس اخبار میں خبر چھپی ہے, ریکگنیشن آف سری نگر از ورلڈ کرافٹ سٹی بائی ڈبلیو سی سی اوپنز نیو اپرچونیٹیز فار اٹس آرٹیزنس بٹ دے مسٹ فوکس آن کوالٹی ٹو گین ڈیمانڈ گلوبلی. چونکہ کھیل کے شائقین آج کل ٹی ٹوینٹی ورلڈ کپ کا بھی موسم ہے, اس حوالے سے کچھ خبریں شامل کرنا چاہیں گے کہ کول ساؤتھ افریقہ ویسٹ انڈیز ٹو اینٹر دا سیمی فائنل آف ٹی ٹوینٹی ورلڈ کپ. ایک اور خبر کہ افغانز ٹو ہوپ فار دا انڈیا ون بفور کلیش اگینسٹ بنگلہ دیش, کیونکہ افغانستان کی جو غیر معمولی جیت تھی آسٹریلیا کے خلاف, اس کی وجہ سے افغانستان ٹیم کے بڑے فین ہو گئے. ہم بھی ان کی بالنگ کے بڑے فین ہیں, دیکھتے کیا بڑا سرپرائز کیا. خیر, ہم آج بات کر رہے ہیں حضرت مولا علی کرم اللہ تعالیٰ وجہ کے بارے میں, عید غدیر خم کے بارے میں. تو ہمارے ساتھ تشریف فرما مہمان مولانا مصطفی مجلسی صاحب. مجلسی صاحب تو اسی فرماون کی
اوٹن ہند اخ ممبر شریف تک پہ خطبہ تھی تھی جناب یتھ خطبہ دتن ام پہ تل مولا علی علیہ السلام ان برہ کن تل پن دست مبارک پہ کیا یہ امس ہاؤن کی لکھ دور امس تھزرس پہ ہاؤن تو اس لوٹ کن پالن ممبر واریا تھوت حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یہ ہے عرش پہ تم ممبر ان کی کن تائیں کیا سوری کی کائنات آ تم سند خطر پود کر مگر یہ تاریخی اخ واقعہ یہ روز قیامت مطلب یہ تیت ولایت اعلان اس قیامت تین روز ات کیا وون پہ یم سات تبھی پتہ ون من کن تو مولا ہو فہاسا علی مولا یم سن بہ مولا چھس تم سن مولا حضرت علی ابی طالب علیہ السلام جناب مولا سے اردہ مانی مولا سے اردہ بکر دون ہن ذکر عام طور نو مولا دوس مگر اگر دوس ہو اس ہوں یہ پانو دوستان کرو ات ام خطر یوت انتظام کرن کی مگر اتھ تیت یہ اعلان اس قیامت تین روزن تم مطلب ام خطر اللہ تعالیٰ پان انتظام کر مے کور نا عرض پان کورن تم کلام توتن کی یتس کل وحی اس ات مولا معنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان یم سن بہ سردار چھس یم سن بہ حاکم چھس یم سن بہ رسول صلی اللہ علیہ وسلم مگر مے پتہ پیغمبر الا نبی لا بائک مے پتہ پیغمبر مگر اس مے لبیکا کران مینس حکمس تمس پہ اطاعت اتھے کن مینس حکمس تیش مے پتہ علی علیہ السلام یہ ولایت اعلان اتھ گسان یہ ولایت اعلان تاروج قیامت یم سند مائی پہ ایم معصومین علیہ السلام تار حجت خدا ورائے ہک کائنات روز تم مطلب یہ ات یم سات یہ اعلان گسان گڈ مبارک بودی اس اتھ گسان بہت کران مے فخر ات پہ کیاز کہ اتحاد البین مسلم ات مسیج اتھ گک بوڑ صحاب صب اس حضرت عمر رضی اللہ تعالیٰ سہ ونان بکھن بکھن یا علی بکھن بکھن یا علی ابن ابی طالب از پتہ مولائے کل مومن و مومنہ یا علی علیہ السلام میانہ طرف اس مبارک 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 گو یہ اتھ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یہ اتت کری مبارک ات خطبس پہ پانے کرو تھی خیال یہ کتا ولایت اعلان کیا ام پتہ کیا گسان پتہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونان ترین دہن اتنی آسان غدیرس پہ اتھ عرب گرم واریا زیادہ آسان کی حکم سہ یم خطر اتھ ام کیا کر کم پتہ کور خم اخ نصب تر خمس ون تو بیت تم نے مے برہ کن پہ رایت من لکھت کہ یم زن اخ لچھ وہ ساس حجی ات مجھ لیڈیز تہ ات مجھ جنٹس تہ تم مطلب گو ہمو کور دس پوس اتن ہینڈ شیئر اسلام مجھ لکھت دس پوس کرن اتھ ثواب واریا زیادہ خاص کر ازکس دہس زیادہ شفق کر تو اسلام مجھ لکھت گوڈ گھ سلام سلام کرنے مستحب جواب دن واجب سلام کرن ولس نمنمت ثواب جواب دن ولس اکوئی مگر تمہیں واجب طور جواب سلام کر مگر بڑی یم سات آئے مگر ون ساری بیعت کر بیعت مطلب وہ اپنے آپ کو بیج ڈالنا تم مطلب یہ تہد حکم آتھ سار خان لبیکا کرنے خطر تیار تو ساروی یل کورنا ام پتہ مستورات اتن آب ٹف اخ کی مرد ہیکن لیڈیز ہیکن مردس ست مسافر کر تم مطلب یمو تھو آبس مز یور ہمیں دوس حضرت علی علیہ السلام سن گو تر دہ گئی اتن ام پتہ جناب یہ کیا انتظام گسان کیا قیامت تین گھے یہ ولایت روزن کی قرآن ونان اطیع اللہ و اطیع رسول و اولی الامر منکم فان تنازعتم فی شیء فردوا الی اللہ و رسولی ان کنتم تؤمنون باللہ و بالیوم الاخر تم لگو اطیع اللہ آخرو اطاعت و اطیع رسول رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت کیا اکس لچھ ژوہن ساسن پیغمبر صادق و اولی الامر منکم اولی الامر گھے آن تقوا وول پرہیزگار وول معصوم گھے آن بغیر گناہ گھے ترک اولا گھے اولی الامر گئی یمے اتھ اولی الامر سن اعلان کران پہ ونان فائن تنازعتم فی شیء اگر تھی کن چیز مجھے اختلاف فردوا الی اللہ و رسولی تھی گھو سا خدا رسول ان کنتم تؤمنون باللہ و بالیوم الاخر اگر تھی ایمان چھو اونمت کت آخرت تؤمنون باللہ و بالیوم الاخر خدا اتحاد اک بڑ اخ مثال امر کن تمس سی پہ اتحاد تو ات واس تیت کن تھو تاکہ اس نظام روز سہ روز محبت نظام روز فضیلت تو رحمت نظام حضرت علی سب اس اخ واقعہ امہ بروہ تہ عرض کور اتھ تواتر حاصل صحابہ حدیث تواتر صحیح کیا یہ حدیث تواتر درجس پہ مگر امہ علاوہ
واریاہ روایت یل اس باب چھ فضیلت حضرت علی پران سیاہی ستان مز تچ بڑت یم حدیث گرا حضرت عائشہ کا روایت کران گرا حضرت عمر فاروق کا روایت کران گرا حضرت ابو ہریرہ کا روایت کران چونکہ آز چھ یس وین صاحب غدیر چھ صاحب غدیر خم چھ یم سندس خوشی مز یم سندس اعزاز مز اجک دوہ مناوان تم سن تعریف تم سن توصیف کرو اس بیان مختلف روایتن مز کیا حضرت علی سن مقام تاکہ اس سری روزو شاہ یعنی علی اس کسی تب جزاک اللہ عرض اخ چیز کرن یم سات یم حاجی ون درائے پن گھر سپوز تہ گو باب صاحب حاجس اللہ تعالیٰ کرن سارن نصیب بیت اللہ کرن کیا یہ عرض آسان ہر مسلمان اللہ تعالیٰ کیا پوری انتظام یل تم گھر ویت نا تم گئی ترے دور لیٹ نیچی کور عرض بابس پاپا ٹھے کیا اس گئی ترے دور لیٹ اسی پریشان گئی گئے یہ امس اتیت ونان گبرا با اشا درائے مگر یتھا اس گدیر خون کس مقام اس پر تاکہ گو یہ واقعہ یہ سوری کیا واقعہ ونان تم ملگو یہ واتان قریب پر کرین اکس لچھس گھرس اگر کن گھر مز درام کن اخ لچھ پنچو ساسو مز تو اکس لچھس گھرس واسان ولایت علی ابن نبی طالب علیہ السلام پیغام یہ اس آمد ون یہ پکن قیامس تھی کی کور تھی عرض جناب تھی فرمان کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ روایت اگر جنب تبوک سہ واقعہ بوزان کہ حضرت علی گری تھو مدینس مز حفاظت رسول وسلم تو پہ روان تو ودان حضرت علی کرم اللہ تعالیٰ تھوس تھی گڈنک لٹ گھر تک من سو مشہور روایت کہ مے سے سو نسبت اس حضرت موسیٰ حضرت ہارون علیہ السلام جزاک اللہ سہ کھانا جنگ یہ جنگس مز حضرت علی علیہ السلام پیش پیش چاہے جنگ بدر جنگ اوت جنگ خندق جنگ خیبر یا جنگ ہن مگر یہ واحد اخ جنگ یت مزبوک تک وجہ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم اتت ہاں مے نیرن یم دنیا مگر یہ تون گھر یا علی علیہ السلام یہ تون ون صحیح حضرت علی علیہ السلام گو دل ملون ٹھیک ہے پتہ یت کن حضرت موسیٰ تت مز لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم لے لی اندر منی بمنزلۃ ہارون من موسیٰ الا انه لا نبی بعدی یہ متفق علیہ بے شک اختلاف سعد بن وقاص ونان رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی سن نسبت متعلق آت نا سہ میں تیتھے یت کن حضرت موسیٰ اس حضرت ہارون بہ پانس پتہ یم سات سہ کت کھسو ٹورس پہ تمس آنا ون پانس پہ تھو ولی تم کس تھو حضرت ہارون تم اللہ گو ولیس ورائے روز نا کائنات اتر منتشر گھس نا یہ قدرتی اگر تھی کن تھی گھرس مزہ کن جزاک اللہ اتر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان حضرت علی علیہ السلام مگر الا نبی لا بادی مے پتہ یہ یہ جنگ تبک دپان فرق سے یہ مے پتہ یہ پیغمبر اس جملے میں ماجد یہ روایت مشکات شریف عرص کھانا پن یہ کیا بہت ام کن دان ریفرنس کیا عام طور سے دپان زبان یہ ہسا زبان چیز زبان کی ڈائیورٹ اٹینشن اصلی یہ مولانا علماء اللہ تعالیٰ تھی نک سلامت مگر قوم علماء اگر علم عوام اگر گھر خاندار آئے صحیح گھر صحیح محل زوٹ آئے صحیح محل صحیح یہ مشکات شریف جلد نمبر صفحہ نمبر 2 یہ تھی یوت یہ حدیث مسلم شریف مجھے یہ بخاری شریف اصل بیاکھ اک زبردست کت یہ ماجد کہ یسان کریں سو گئی کہ تھی وچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے علم کے لفظ کیا ہے کہ جس طرح حضرت ہارون اور موسیٰ کی نسبت ہے مطلب اسی بھائی بند پانی میسج نا یہ بیاکھ ات مز اگر بیت سننے بہمو کہ یہ محبت بوڑ واقعہ کیا چھو کہ اللہ تعالیٰ نے مونگ پانس خطر حضرت موسیٰ نے مونگ پانس خطر مدد خطر کان دوپنے سے دنے با ہارون سنین سے فراؤون اس نیش کاس کرنے کیا یہ دیت چھو ہارون یہ دیت چھو حضرت علی نسبت نسبت دا پانی تنی آئی تشبیر ایتا چھو قرآن ذکر کرنا ہے چھو برابر گسان ہوتے چھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی علیہ السلام تمہ پہ حضرت علی علیہ السلام دفان شاد سپدان یت یوت واقعہ نی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماوان کہ بہ ہسا اسس گھر تشریف فرما مے ہسا میون باب ہسا گو بیمار ٹھیک حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ صدیق یہ تو یہ بیمار گئی مگر عیادتس اس کیا میسیج دیوان ولی کیا میسیج اس دیوان اس پہ ات پہ پکن گو زبان ون بہت دونوں سیرت میں لگو اس پر چلنا حضرت علی علیہ السلام خبر حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ مگر اتر حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ وچان کہ میون بابا نظر ڈالان
مولا کائنات حضرت علی علیہ السلام سنز چہر مبارک نبر کہ پہ یم سات نیران تشریف نمان حضرت علی علیہ السلام پہ عرض کران بابا مے ون تا اخ کت سکھ دس کیا ون فرمو جناب رحمت عالمین صلی اللہ علیہ وسلم نظر اللہ واج علی ابن ابی طالب عبادت پور بہس عبادت کر عبادت ترین چیزن کن نظر کرنے سے عبادت آگو خانہ کعبس کن نظر کرنے عبادت بیگو گو قرآن مجید پر عبادت آپ کو نظر کرنے عبادت یہ بوزن عبادت بے مولائی کائنات حضرت علی ان شاء اللہ تعالیٰ اس عبادت کرنے تو بیئی نیتی سان بے محبت سان یہ تو اس اخ مختصر وقف تہن اجازت نمو اس مانے خیز تو روشن تو تابش کت ونکس گسان یم تھو جیری مگر گو یہ مختصر وقف حض کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ دل سے بنا ناظرین وقفے کے بعد آپ کا خیر مقدم ہے آپ دیکھ رہے ہیں اپنا من پسند بریکفاسٹ شو گڈ مارننگ جے این کے آج اس خاص دن پر جو ہمارے خاص مہمان ہیں مولانا مصطفیٰ مجلسی صاحب اس سے ہم گفتگو جو ہے وہ جاری رکھ رہے ہیں لیکن ابھی ایک اور جو ہمارے دوردرشن سے ایک نئے ایک پروگرام کی شروعات ہو رہی ہے لوک رنگ میوزیکل بینڈ کے حوالے سے اس میں خصوصیت یہ ہے کہ چونکہ دوردرشن ہمیشہ سے یہ کام کرتا آ رہا ہے کہ جو نئے نئے یوتھ ہے جو نیا نیا ٹیلنٹ ہے ان کے لیے ایک اچھا پلیٹ فارم پیش کر آج بھی جب بھی آپ کسی موسیقی کار کسی گلوکار کسی رائٹر کسی اداکار کو دیکھتے ہیں ان کی اصل تاسیس اور بنیاد جو ہے دوردرشن ہی رہی ہے اور آج تک یہ روایت یہاں جاری ہے اور اس میں یہ خاص بات یہ ہے لوک رنگ اور یوتھ میوزک بینڈ میں کہ جموں اور کشمیر اور لداخ کی جتنی بھی زبانیں ہے چاہے کشمیری استن ڈوگری استن چاہے بلتی استن چاہے گوجری استن تمہ علاوہ تہ باقی یم تہ لوکل زبان چھ تمن من تہذ عکاسی کران تمن من بوت آمت گیون یہ لوک رنگ کا جو یہ ہے اور یوتھ میوزیکل بینڈ کا پرومو چلے گا جس سے میں آپ کو انفارمیشن یہ ملے گی یہ کب سے شروع ہوگا اس میں کیا کیا ہوگا ذرا سے گلمپس آپ دیکھیے اور اس سے کیا رہے گا کہ آپ کا کنیکٹ اور ہمارا جو ربط ہے اور مضبوط رہے گا صبح ہمارے ساتھ اور غالباً یہ شام کو چلتا ہے شام کو لوک رنگ اور یوتھ بینڈ کے ساتھ یہ پرومو دیکھیے گا پہلے شوق جذبات کی ایک نئی انترنگ لوک رنگ یم سار ونس بردار قاسم شیار بوجھ او نکا دیا ڈولا سونا دیا ڈولا ہم آج آپ کو ایک ایسے رنگین سفر پہ لے جانے کا ارادہ رکھتے ہیں جہاں ہمیں جموں کشمیر اور لداخ کے ان ٹیلنٹڈ بینڈز کو دیکھنے اور سننے کا موقع ملے گا شوق
ناظرین تُہۍ چھِو وٕچھان پروگرام گُڈ مارنِنٛگ جے اینڈ کے تہٕ یہِ اوس یُس پرومو لوک رنٛگ تہٕ یوٗتھ میوٗزِک بینٛڈ یہِ چھُ اَکھ رب تہم آہنٛگی پٲدٕ کَران کَلچَرَس تہذیٖبَس تَمَدُنَس ثقافتَس سۭتۍ تہٕ پَتہٕ یُس یوٗتھ چھُ تَتھ یِمَن منٛز یُس سُہ ٹیلنٛٹ چھُ سُہ اُبارنہٕ خٲطرٕ اَکھ پٕلیٹفارم پیش کَران اِنشاء اللہ رحمان سٲنۍ یہِ کوٗشِش کھَسہِ تۄہہِ ضروٗر ٹارِ تہٕ پَتہٕ لیکھِزیو یوٗٹیوٗبَس تہٕ وغیرہَن پٮ۪ٹھ کہِ تۄہہِ کِژھ کٔژ یِم کوٗشِش تاکہِ یِنہٕ وٲلِس وقتَس منٛز کَرِ دوٗردَرشَن بیٚیہِ یہِ سُہ کوٗشِش. خٲر اَسہِ سۭتۍ حظ تشریٖف فرما مولانا مُصطفیٰ مجدی صٲب. مجدی صٲب أسۍ ٲسۍ فضایل حضرت علی کٮ۪ن بارَس منٛز کٔرِو تُہۍ کیٚنٛہہ حدیٖث پیش ناظریٖنَن تام تہٕ سٲنۍ گُزٲرِش روزِ بیٚیہِ یِہوٚے زِ مٔزیٖد چوٗنٛکہِ تِہِنٛدِس فضٲیلَس منٛز چھُ یُتھُے أسۍ تواریٖخ رسول صلی اللہ علیہ وسلم چھِ پَران یا سیٖرت رسول صلی اللہ علیہ وسلمَن پٮ۪ٹھ نظر چھِ ترٛاوان تَتہِ چھِ واریاہ مقام تِتھۍ ییٚمہِ وِزِ رسول اللہ علیہ وسلمَن پانہٕ اعلان کوٚرمُت اَنہ مدیٖنت واریاہ حدیٖث چھُ تہٕ بہٕ کَرٕ گُزٲرِش کہِ پنٛنہِ علمہِ تہٕ پنٛنہِ فضلہٕ منٛز بٲگرٲیتو اَسہِ سۭتۍ تہِ کیٚنٛہہ. جزاک اللہ جِناب. اللہ جزا دی. عرض چھُم أتھۍ گِدیٖری کھُم کِس مُقامَس پٮ۪ٹھ چھُ مشہوٗر معروٗف جِنابِ ابوٗ ہُریرہ رضی اللہ تعالیٰ عنہ. کیٛازِ حدیٖث وَنَن وول چھُ یہِ ساروی کھۄتہٕ زیادٕ حدیٖث. یِم جِناب چھِ فرماوان گِدیٖری کھُم کِس مُقامَس پٮ۪ٹھ تہٕ اَتٮ۪تھ کیٛاہ چھُ فرماوان؟ فرماوان کالہٕ لما کانَے یوم الگدیٖری کھُم وُہوا یوم سما فی اشرِ مِن ذِلحج کالہٕ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مان کُن تہٕ مولاہو فعلی مولاہو فانزل اللہ الیوم اکمل تہٕ لکم دیٖنکم واتمن تہٕ علیکم ورضیت لکم اسلام دیٖنا. جِناب محترم یہِ چھُ حضرت ابوٗ ہُریرہ رضی اللہ تعالیٰ فرماوان بہٕ ہسا اوسُس گدیٖری کھُم کِس مُقامَس پٮ۪ٹھ اردٔہمہِ ضلع حج دہ ہجری اوس یہِ دۄہ. نبی صلی اللہ علیہ وسلم فرمو ییٚمۍ سُنٛد بہٕ مولا چھُس تٔمۍ سُنٛد مولا چھُ حضرت علی نبی طالب علیہ سلام. اَمہِ ساتہٕ ہسا گٔے اَمے ساتہٕ آو جبریل امین علیہ السلام یہِ آیت ہیٚتھ یہِ چھِ سورہ مائدہس منٛز آل یوم اکمل تہٕ لُکُم دیٖنکُم واتمن تہٕ علیکُم نعمتی ورضی تہٕ لُکُم اسلام دیٖنا. آز ہسا گوٚو دیٖن اسلام مُکمل کیٛازِ ولایتُک اعلان کرنہٕ پتہٕ گوٚو یہِ دیٖن اسلام مُکمل. یہِ فرماوان چھُ یہِ چھُ رٮ۪وایت کِتابہِ منٛز دُرِ منصوٗرس منٛز. اگر کٲنٛسہِ پرٕنۍ آسہِ نا دُرِ منصوٗر تتھ منٛز چھُس جِلد نمبر زٕ صفہٕ نمبر یۄس یہِ 259 2010 کیٛازِ اَمہِ سۭتۍ چھِ اتحاد اکھ گژھان پرن وٲلۍ چھِ پران کیٛازِ وٕنکٮ۪ن چھِ ویل ایجوکیشن ویل ایجوکیٹڈ ویل کالِفایڈ. بہٕ چھُس تمامن یۄس یہِ انسانن گُزٲرِش کران تُہۍ چھُو پٔرمٕتۍ لیٚکھمٕتۍ مگر یِم کِتاب أنِو کیٛازِ دُنیٲیی یٲژ تعلیٖم چھَنہٕ حٲصِل کَرٕنۍ کہِ دیٖنی تہِ دیٖنی پٕلس دُنیٲیی یہِ چھُ لٲزِم تہٕ ملزوٗم. اگر اِنسان دُنیٲیی تعلیٖم کَرِ یہِ چھُ لیم تیٚلہِ اگر دیٖنی یٲژ یہِ چھُ لیم. یہِ چھُ دۄشوٕے تَوَے چھِ فرماوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اَنا مدیٖنَتُن علمی وٲلیُن بابا اَنا مدیٖنَتُن علیُن وٲلیُن بابا پَتہٕ چھِ وَنان فَمَن اَرادٕ علمہِ فلیاتی باب. اگر کٲنٛسہِ کیٛازِ یہِ چھُ بہٕ چھُس علمُک شہر حضرت علی ابن ابی طالب چھُ اَمِکۍ دروازٕ. تَمہِ لگو ییٚمہِ ساتہٕ أسۍ کُنہِ مکانَس منٛز گژھو کُنہِ یونیورسٹی منٛز گژھو گۄڈٕ چھِ اَسہِ دروازٕ. تَمہِ لگو تمام علمن ہُنٛد شہر چھُ پانہٕ رحمت لیل صلی اللہ علیہ وسلم. مگر اَمیُک دروازٕ چھُ حضرت علی علیہ. یُس اکھا اتھ دروازٕ تل یی تٔمۍ مطلب ولایت کِس دروازٕ تل سُے پَتہِ رِسالتٕچ دروازٕ تل. یُس تہِ علم حٲصِل یژھِ کَرُن أمِس ہسا گژھِ اِجازت دیُن گوٚو علمُک دروازٕ. چوٗنٛکہِ اَسہِ چھُ آسان وقت تھوڑا حظ کَم اس لیے چھُس بہٕ دَپان واریاہن چیٖزن پٮ۪ٹھ گژھِ اَسہِ کَتھ گژھٕنۍ. یُس یہِ باب العلم چھُ مگر یہِ چھُ فاتحہ خیبر بہادُر شُجاعت سۄ مِثال یُس أسۍ قیامتہٕ کِس دَمَس تام دِوان چھِ تہٕ وَنان حضرت علی سُنٛد شُجاعت علم فضل کوٚر اَسہِ بیان مولایا مومنیٖن تہِ کوٚر بیان وۄنۍ یِمو أسۍ بہادُری تہٕ شُجاعت کٮ۪ن معاملاتن منٛز. أسۍ جِناب جنگہِ خیبرٕے یوت نہٕ کیٚنٛہہ مگر گۄڈٕ جنگہِ خیبر ووٚنوٕ تۄہہِ جنگہِ خیبر چھُ واریاہ یہوٗدین سۭتۍ جنٛگ. یہِ اوس واریاہ خطرناک جنٛگ. اتھ منٛز چھِ زٕ جنٛگ زیادٕ خطرناک. گۄڈٕ ٲسۍ سٲری جنٛگ ہی. اکھ چھُ جنٛگہِ خندق تہٕ بیٚیہِ چھُ جنٛگہِ خیبر. مگر جنٛگہِ خیبرٕچ ذِکِر اَتہِ چھُ اتھ دوران آسان یہوٗدین قٕلہٕ. یِمن چھُ اَتہِ مدیٖنَس منٛز ٲسۍ زیادٕ یہوٗدۍ زیادٕ. اتھ چھِ وَنان یسرب. یسرب بہرحال جزاک اللہ. یِم ٲسۍ اَتہِ واریاہ. یِمن اوس زبردست پاورفُل تہِ ٲسۍ. مگر ییٚمہِ ساتہٕ 37 دۄہن چھُ جنٛگ جٲری
کوتاہ جنگ دہن چھ جنگ فتح گھن مگر ات آسان حضرت علی ابن نبی طالب علیہ السلام چشمان مبارکن تکلیف تکلیف پت فرم رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم پگہ بلاون بس سہ کس اما ولہ لاطین رایتن گدن رجلن کران غیر فرارن یحب اللہ و رسول و یحب اللہ و رسول لفت الزی علی یدی پگہ سا بلاون بس سہ بہ دم علم تمس تمس ات دم علم یہ سن خدا سن قسم سمس مردس پہم حملہ پہ حملہ کر توتان یوتان سہ فتح فتح لبہ سہ خدا تو خدا سن رسول دوس تھا تمس خدا تو خدا سن رسول دوس تھا مطلب فتح بشارت گوڑے آم گوڑے آم پگہ ساری صحاب صاحب رات دپان مے دن علم مے دن علم مے دن علم مے دن علم پگہ یم سات مولا علی علیہ السلام آج نا دلی تران یم سات کم مشکل اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوان یم بلاوان پتہ تلن نوا پن لوتن امس چشمان مبارک سبحان اللہ اس تری فکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر سے تمام گناہ مٹان اس گناہ صغیر مٹان اس کیا ام سند تو دن علم حضرت علی ابن نبی طالب سہ فتح اس جنگ خیبر یت مز مرحب اس انتر اس باقی تم پہلوان مرحب حضرت قاتل مرحب تم مطلب گو یہ لکٹ کت کی یہ لکھت یہ تاریخ خمیز جلد نمبر ز صف نمبر ترونزہ بیس تاریخ تبری جلد نمبر ز صف نمبر دنمت بس یسان کوشش کران کہ جنگ جناب جنگ خندہ کیا ٹائم طرف جنگ خندکس من سورہ احزاب قرآن حزب گئی اخ پارٹی احزاب گئی تم مطلب گو یمو کفار قریشو دوپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاق ام سند کردار ام سند امین آسن ام سند صدیق آسن کیا کفار قریش اگر مانان تسن مگر امانت تھوان رحمت صلی اللہ علیہ وسلم نش تم مطلب گو اس پتہ پز یور یمس برابر صاحب امین تمس کی مگر یم سات ام سو اخلاق ساری کھو دین پھلان اگر جناب اس مزاجر گزارش کر اگر پنس گھرس من اخلاق کرو حتس کیا کرو سلام کرو پنہ بھر گھر بنو تو یا لیزن آمنو کو انفسکو وعلیکم النارم اگر نس پہ عام طور سے آز بہاروی ہتھ کر سٹارٹ گھر پہ یہ بہاروی کرک تم مطلب یہ بچاو سورکی بیس ہمسائس پی اثر پہ یمو کر دوپک نہس اس کرو ون حملہ ساری اکوٹ نشن پوشان کی ات آو رسول اللہ صلی اللہ علیہ وسلم واریاہ کم مسلمان امس مگر یہ تو دس مسلات ات کھن مگر امس مسلات دس اصحاب دس مختلف مگر ات مجھے حضرت سلمان فارسی فارس ایران کمن عشق رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت بلال حبشی کت پہ مطلب یہ اتنا وچان خدا کیلن تو صاحب خلق عظیم تمہ خلق عظیم سم توانائی سروہ کن یہ تھی جناب اخلاق سن کت کر مجھے دل دپان کہ بہ کر بیم ملاقات مطلب یہ سیرتس پہ عمل کرم عرض یم سات اتر سلمان فارسی نے دن کھن خند یہ ڈائی میٹر بون سات میٹر یہ کھوڑا مگر یمن اور عمر ابن عبد بت سہ پہلوان بہ مقصد عرض کر ام کور ام دس شراب پان تکدم توری مگر یہ یور ونان رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم کان مے سی نیر مقابلس تم مطلب گو بیچ یہ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم تشریف فرما اتر گھنہ آواز ہر آواز قرآن ون لا طرف اسوات فوقس نبی اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہفتہ عمل گسان پتہ عبد بادم بہرحال یہ طویل پہ وون یور نیران حضرت علی ابن نبی طالب علیہ السلام وتھان تھود یہ علی پتھر بیو تشریف تھویو بیس وتھان تری لٹ ام پہ تمس پن امام یہ ساری مبارکس پہ تاوان امس زرا سپر گنا پان مگر پان اچان خیمس مز دپان پروردگارا دین اسلام خاطر یت کر مدد کی مدد بس جناب یتھ یہ درو نا پہ حضرت علی علیہ السلام امس ونان سہ تریو کتن مز اخت مان اخ دمس پر کلمہ لا الہ الا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دمس یہ قبول کی رسول سی سی مطلب زد دمس تیل نیرک نا واپس تیل کرو نا جان کی دمس یہ پام دنم ات دمس تیل واس بون سوار پہ
گۄڈنیُک یۄس یہِ اٹیک چھُ کران امرونی عبدالبد سانہِ مُبارکس چھُ ضرب یِوان، تمہِ پتہٕ چھُ حضرت علی علیہ السلام ییٚلہِ واپس چھُ وۄتھان رسول اللہ صلی اللہ روحت خۄدایس کُن دعا کران، دوٚپُن کُس شخص یُس مےٚ بشارا دی حضرت علی علیہ السلام کٔر فتح، سٲری اصحاب چھِ دپان بٲنہِ بٲے ونس، ییٚلہِ حضرت علی علیہ السلام ووت یُتھُے أمِس ناپاک یِم نرِ زنٛگہٕ سچن، کیازِ أمِس ییٚتٮ۪تھ وقتُک دامن چھُ تنٛگ، چوٗنٛکہِ مولا علی تہٕ حضرت علی کرم اللہ تعالیٰ وجوٗ ییٚلہِ ذِکر کرو تتھ گژھِ پوٗرٕ سمندر آسُن یوٗتاہ کہِ أسۍ ہٮ۪کو تتھ منٛز گۄتہٕ زٔنی کٔرِتھ تہٕ پتہٕ یِم کلام انشاء اللہ رحمان بیٚیہِ یِن اسہِ موقعہٕ یِن محرم وقت چھُنہٕ اسہِ وٕنکیٚس انشاء اللہ لبو أسۍ کامیٲبی تہٕ أزیُک یُس یہِ پروگرام چھُ یتھ منٛز تہِ لٔب أسۍ انشاء اللہ کامیٲبی، سانہِ طرفہٕ سٮ۪ٹھاہ سٮ۪ٹھاہ شُکر گُزار أسۍ أزکِس پروگرامس خٲطرٕ ناظرین، اسہِ چھِ وۄمید کہِ أزیُک پروگرام یُس اسہِ امہِ سۭتۍ گژھِ أسۍ ذرا رہنمٲیی ذرا روشناس سٲنۍ ذہن سٲنۍ فِکرِ انشاء اللہ رحمان، أزکِس پروگرامس منٛز دِیو اسہِ اجازت، اللہ حافظ.